سلام زخبركم تخطتلتي إذا channel نهيوتكم تعنا نسرحكم أسالتو يمنا كبرات تخطتلتنا مدباتنا نابكالوت نخبتصح لايك شير تقورو يعدم كمدما هزه اللوكم ريتو أبريتو موهابي كتاب مطلنا نلابو نزي مدب حدش تزوخونكم دما سابسكرايب كتقبرون مدباتنا ببقوان نخبتصحكم اتي ناي دول ملكت كتوقن حتتنا نابتي وانا مدبنا كنأتو سناي مكتتال نيلو ميحزنا لكم مسئنا زلنا بزعبا كابتم جيغانو دك تقراي حاد زخونة تقادلاي جنرال مقبهايلة زملكتيو كساب مودعتا كتكتاتلو نعدم ازي صحف بغازت انيا نقازرو تصاحيفو نحنا دما كمزلو ناباخم نقربو لنا سناي مكتتال مقبه منيو بغازت انيا نقازرو بشحن 989 عمت مهرت صحافي عمد تقادلو غازيت اوين كوينة تاريخهم زورس سبق ايان تقلش شعو سفر جيغانو نابز نبره جان ميدا بيت مرتي قنبت عسرا كخيد اديترنا سوء بصاي اتخلتن باي يحبر اللي كمتي زتنقرني بزحات سبق ايا تقادلتي أبو يمهارون يرم كاب منقوم سوء برها ولا جورجس ساحل كوارتر سجن كمون مقبه هايلة أبو نيرم نخلهم ككم وعلقوا من إجامهم من أزراري بيوم صحيف اللهم دما اتهم جغانو وعلتاتهم تنقروني موداتا استي ياز أبيو خجلت الكاز خيل عند بترتو تقال لاي مقبه هايلة زلزخوانا نعو طيق يبلوني نورو نابتي جغانو زمسكرلو جغنا مقبه خيدا كابتي زبالوني نلعلي بوعلتاتو أدنس إني بأقلالسو أرويني هزباونتون وعلتاتون كمتي زنقرني غيره كقلصو عقمي دريتونس تسكفة كم زخون غيره قنا كاب عردي منتل ناب عردي متكل بزبر رأسي تخطط التاريخ صحيفلو مقبه مالت درقي قنا منتلو نتقرأي تمليسو أديتاتنا كود أبستاهم فصل الأوان موتن حيتن تقادلاي تقرأي أبرد عريدو أقداو بأساحيتان كأزحن بعررن بارودون انتحنزف وقعات كيوصو قنبلاتات كم زناب النزنبو بخبرتانا تقللكا كم مدراجح انتصدرو وحج دم تيرو عيجي أبزخون اللو زمن فتنا تاس تنفاس حزب تقراي أبقونا تقركرا أتخدو وصرخين تتقعر مكتل سوء مانجور ويكعا أزازيك فلسراويت كوينو أب مقاريا زنبرا تقادل أيو دحري مربراب كلت سلست أوارح قونا كاب عرد متكل ناب دجن بمقيار قرقرا كاب زرحاو جغانو حادا نسؤيو حزب تقراي جيغنا تقادل يفتو مقبه كاب عشل عدمي ومسرع جغانو كيزاري زي تقادل تفتاوي ايو أب وحزي مقدالو كاب تارات واقع اينت كساب ازاز جنبار زبصحه تأمر تبراخه تأمر تسعر اينتيو اب اوان نت مقيرو اوان جالاو قاعت 8 اب فريدلدل ابراما حديلو مسيسو مقولات عوت حفيسو انت بحال تقادلاي تقراي نفال ماي اوان اخصم شره عدوا نس اوصيو مس حزبون تهدس شكو عني أبشنشل برينكا كركرن اندو أبقاتا خاوة وني كسرعو مسونخا ناتبهاله شم تقادلاي كمسلت أحين كواخبتن تبره تقادلاي مقبهايله بتوقع أينتن أواقع أينتن أو أونيرو 604 كوردرقي بشحن 900 حدن لكاتي 3 شح سراويتو كابشرة فقدت طابيا كبتن
ወያኔ የሚሸጎጥበት ጣሻ የለም ተባሂሉ ክውፈር ሓንቲ መዓልትን ትተርፎ ካብ ራማ ክሳብ ቆየፃ ካብ ኣፍጋሕጋሕ ክሳብ ዓዲ ኽንቲባይ ካብ ኣስገደ ክስካብ እምባ ማድረ ትንፋስ ብዘይህብ መጠነ ሰፊሕ መጥቃዕትን ትውቃዕ እሞ ድማ እኒ ፕሮፌሰር ገብሩ ታረቀ ዝኣመሰሉ ምሁራን ኣብ ዓለም ተረኣዩ ዘይፈልጥ ወተሃደራዊ ስዕረትን በኣንጻሩ ተገይሩ ዘይፍለጥ ወተሃደራዊ ዓወትን ኢሎም ኣብ ዝመስከሩሉ ውግእ ምግቢ ሃይለ ኣብ ክፍለ ሰራዊት ቀይሕ ኮኸብ ኣዛዚ ረጅመንት ኮይኑ ነቲ መዳርግቲ ኣልቦ ዓወት ካብ ዘመዝገቡ ተጋደልቲ ሓደ ነይሩ። ካብቶም ኮኸብ ተሸለምቲ እውን ሓደ ነይሩ። ምግበ ኣብ ወፍሪ ሰላም ብቃልሲ 1981 ዓመተ ምህረት ደቡብ ትግራይ ሓዊስካ ኣብ ቆቦ ሓፂን ሰብልን ትገጥሙ ንምድምሳስ 605 ኮር ደርጊ መለኢኻ ንምቅባጽ ኣብ ዝነበሩ ኩሎም በላሕቲ ውግኣት ተሳቲፉ ምግበ ኩነታት ጉና ከፊኡ ዝሓስካ ሒዝካ እርክብ ተባሂሎም ምስ መንጁር ኣብ ሓንቲ መኪና ኮይኖም ንጉና እንትኸዱ ኣብ መንገዲ መንጁር እንትስዋዕ ሕድሪ ጅግና ንኽቕበል ኣብታ ታሪኻዊት ኣጋጣሚ ነይሩ። ኣብ ውግእ ጉና ነይሩ ብሽም አንበሳ ሶስተኛ ናይ ህዝቢ ደመኛ ጅግና አቃቢጽዎ ኣብ ማእኸል መራኛ ኣብ ዝተባሃለሉ ውግእ ተሓናነቕ መራኛ ምግበ ነይሩ። ምግበ ድሕሪኡ ብስትራቴጂያዊ መጥቃዕቲ ንኣዲስ አበባ ዝተገበረ ገስጋስ ኣዛዚ ክፍለ ሰራዊት ኣጋዚ ኮይኑ ዓወት ተምሲሕ እናድረረና እዚ ኩሉ መስገደል ጥሒሱ ምስ ብጾቱ ዝመረሸ ኣብ ርእሲ ምዃኑ ኣብ ዙርያ 4 ኪሎ ተገበረ ውግእ መሪሕ ጣቓጥፍኣት ትግራይ ዝቐንጠጠ ወዲ ህዝቢ እዩ። ምግበ ወታደራዊ ትምህርቲ ኣብ ሆለታ ወሲኹ ካብ 1988 እስካዕ 1990 ኣብ ከባቢ ኦጋዴን ወፊሩ ጅግንነቱ ዘጎልበተ እዩ። 1990 እስካዕ 1992 ዓመተ ምህረት ኣብ መኸተ ወራር ሻዕብያ መበል 21 ክፍለ ሰራዊት ብምሓዝ በታ 10 ዓመት ከተዋግኦም ዝተጀሃሩላ ገምሃሎ ኣትዩ ብሰዓታት ዝኮሸሓ ጎላጎል ዋዕላ ንህቢ ሰንጢቁ ጓል ብሌን ገምሃሎ ጓል ገምሃሎ ሰይሩ ኣብ ምሕጻብ ዓላቡ ገዛ ተጋሩ ሰንበልን ዓወት ዘበሰረ ንህዝቢ ትግራይ ዝመስል ንተጋደላይ ትግራይ ዝመስል መዳረግቲ ኣልቦ ጅግና እዩ። ምግበይ ሕዝውን ዘይተዓደነ ሰራዊት ልፍንቲ ንህዝቢ ትግራይ ሓጢጡ ከበርስ ምስ ወፈረ ኩሉ ጣጦኦም ረሕሪሖም ህዝቦም ኣቐዲሞም ኣብ ቁርፂ እዋን ጠበቕ ካብ ዝበሉ ተጋደልቲ ሓደ እዩ። ኣብ ኩለን ክሳውዲ እናዓረዱ ረይረይ መሰበልዎ ተጋደልቲ ዝወዓለን ዝመርሕን ወዲ ትግራይ እዩ። ኣብ ሰሜን ምዕራብ ትግራይ ኣብ ሓደ ዓዲ ወይ ኣብ ዞባ ወይ እውን ኣብ ወረዳ ወይ እውን ኣብ ጣብያን ጎጥን ዘይኮነስ ኣብ ሓንቲ ገዛ ብሞድማ ብኣጻብዕቲ ምስ ዝቁጸሩ ብጾቱ ተኸቢቡ በሬን ሒዙ ተዋጊኡ ካብ ከባ ሓንቲ ገዛ ዝፈንጽሐ ተኣምረኛ እዩ። ሽዑ ዝነበርኩም ምስኡ መስክሩ። ከም ናተይ ርድእት ሓመድ ልሒስና ተሲእና ዘብህልስ ንሱ ደይኮነን ድሕሪኡ ኣብ ዝነበረ 8 ዋርሕ ክባን ጸበባን ካብ ህልውና ምውሓስ ጀሚሩ ክሳብ መፍንጻሕ ዘይቁጸሩ ክባታት ኣብ ትሕቲኡ ኮይንካ ምምስራት ኣሃዱታትን ኮራትን ኣርመን ደይብካ ጃላ ኮይንካ መወዳእታ ኣብ 7 ሕጉም ዓለም ዘድንጹ ስርሒት ካብ ዝመርሑ ተጋደልቲ ምግበ ሃይለ ሓደ እዩ እሞ ክሳብ ሙሉእ ባዮግራፊ ዝጽሕፎ ሰብ ዝረክብ ምግበ ማለት እዚ እዩ። ካብ ተራ ተጋደላይ ጄነራል ዝበጽሐ ኣብ ኩለን ብታሪኽ እንምክሕለን ምዕራፋት ዓወትና ዝነበረ ውስንዋት ኣብ ዝነበረና ግዜ ዝሓስካ ሒዝካ እርክብ ኢላ ትግራይ ዓዱ ልኢኻቶ ዘየስተሓፈረ ቅያና ከዘንትው ዝወዓሉ ሰባት ይጸውዑ እንተተባሂሉ ብቐዳምነት ዝጽዋዕ መጋረጃ ትግራይ መቑሕ ንጸላይ ታሪኽ ዝእውደና ሰብ እዩ። ኣብ መወዳእታ መቑሽሽ ክኾነኩም ምግበ ሃይለ ማለት ሓደ ፍታዊ ህዝቢ እዩ። ንኣብነት ኣብ ዘለዎ ሰዓት ምስ ገባራት ኮፍ ኢሉ የዋግዕ ይመሃር ምቕሉል እውን እዩ። ንኣብነት ምስ ኩሉ እዩ ብቐሊሉ ዝረዳእ
አንደበተኛ እዩ ንኣብነት ሓደ እዋን በቲ ወራር ወርቅን ዝተመንጠለ ኣዴታት እንተደዓዕስ ወርቂ ክንበር ማዕተብ ክነይወሰድዎን ኢልወን ልዕሊ ኩሉ ጎይታ ስርዓት ዲሲፕሊንድ እዩ ንኣብነት ኣብ ዝኾነ ሃያታ ኣይርከብን ፍቕሪ ህዝቡ ኣይዛርን الأقدامي لو مقنع زي سماع خوا طعمت دينا دمانيا مقبة كاب صدرو حاويسكا مقربتون فتوتن زأكبوا عدد 3 مليون قرش غيرو 20 دفترن ناوت تمرتن غازيو بركت نزبلا أبيات تمرتي بعلو النازورة أبصحو مقبة أنا كم عبي حاو كم لعل كل دما كم تقادى لاي نعقاد اللاني كبري أسفيو نقولهم نبارن ناي حز تقادى التقرايون بمقبة هايلا بلا مسقانا يبصحكم يبل يغني لنا موز خبركم تخططلتنا بزعبة اتي جيغنا تقادى لاي جنرال مقبة هايلا حتصير دحر بايتا نزي مسل نيرو سلام كتتالكم كابل بينا مسقانكم أبقى تصالي بخالي مدبسكا عن الرخب سلام